ئەمدى پائالىيىتىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئوقۇيدىغان بالىلار تەييار بولۇپ تۇرۇڭلار، ماياغا چىقساڭلار بولىدۇ. ئەمدىكى سۆزنى گۈلجەننەتكە بېرىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، قەلبى ۋەتەن ئىشقىدا سوقۇۋاتقان، ۋەتىنىنىڭ بىر ئوۋچۇم تۇپرىقىغا ھەسرەت قالغان، مىللىتىنىڭ كۆز يېشى ئۈچۈن توختاۋسىز كۈرەش قىلىۋاتقان جاپاكەش، باتۇر، ئەزىز قېرىنداشلىرىم! بېلگىيەدە ياشاۋاتقان بارلىق ئۇيغۇرلاردىن سىزلەرگە ئوتلۇق سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن بىزنىڭ دۆلەت بايرىمىمىز. بۈگۈن ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق شەرقىي تۈركىستان زېمىنىدا مەغرۇر جەۋلان قىلغان كۈن. بۈگۈن ئاسارەت كىشەنلىرى پاچاقلاپ تاشلىنىپ، ھۆرلۈك، ئازادلىقنىڭ قۇياشى شەرقىي تۈركىستان خەلقىگە نۇرىنى چاچقان كۈن. بۈگۈن ئەركىنلىك، دېموكراتىيە بىزگە باغرىنى ئاچقان كۈن. بۈگۈن بىز پەخىرلىنىشكە ئەرزىيدىغان، تەنتەنە قىلىشقا ئەرزىيدىغان خاسىيەتلىك بىر كۈن. مەن بۇ يەردە بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭ دۆلەت بايرىمىنى چىن قەلبىمدىن قۇتلۇقلايمەن. بۈگۈنكى بۇ ئالاھىدە كۈنىمىزگە بېلگىيەدە ياشاۋاتقان قىز، ئوغۇل، ياش ئۆسمۈرلىرىمىزدىن تەشكىللەنگەن بىر خور گۇرۇپپىسى بىزنىڭكى شەرقىي تۈركىستان ئىستىقلال مارشىمىزنى تەييارلاپ كەپتۇ. شەرقىي تۈركىستان ئىستىقلال مارشىمىزنى ئورۇنلاپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. ئۇنداق بولسا، بالىلار، سەھنىگە مەرھەمەت قىلىڭلار. ئەركىنلىك يولىدا سۇدەك ئاقتى بىزنىڭ قېنىمىز. سەن ئۈچۈن، ئەي يۇرتىمىز، پىدا بولسۇن جېنىمىز. قان كېچىپ ھەم جان بېرىپ، ئاخىر بولدۇق ئازادلىق. قەلبىمىزدە بار بولغاچقا ئېتىقاد، ئىمانىمىز. ئاتىلارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بېتىدىن. نەسلى قالدى جەڭگىۋار، بىز ئۇنىڭ ئەۋلادى بىز. چىقتى جان ھەم ئاقتى قان، بولدى ياۋدىن ئەل ئامان. ياشىسۇن، مىڭ ياشىسۇن، گۈزەل ئىستىقبالىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئاتا-ئانىلار، كىچىك دوستلار، ياخشىمۇسىلەر؟ بىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىمىزگە مۇبارەك بولسۇن. مەن سىلەرگە بۈگۈن شەرقىي تۈركىستان دېگەن شېئىرنى ئوقۇپ بېرىمەن. بىر ۋەتەن بار، ئاڭلانماس ئۈنلەر، ئۆتەر ئاچچىق ياش تۆكۈپ كۈنلەر. بەلكى دۇنيا ناتونۇش بىلمەس، قان ئىچىدە ئىڭرايدۇ كىملەر. بىلمەس ئۇندا زىنداننى ئەسلا، ھېس قىلىشى مەكتەپ ئۇ گويا. ئىنسابى بار دۇنيا ئەھلىگە، ئۇ بىر ئۆتمۈش ئەسلەنسە غۇۋا. ئۇنتۇلۇنغان مىليون ئىنتىقام، مايمۇنلۇققا زورلىنار ئاۋام. ھەتتا قۇرئان ھەرپلىرىدىن ھېچكىم لېنى دېيەلمەيدۇ لام. ھېچ قىر ئاتلاپ ئاشالماس پىغان، ئاڭلانسا داد بۇ ئالەم ھەيران. يۈرەكلىرى پارچە خۇن بولغان، ئۇ بۈگۈنكى شەرقىي تۈركىستان. رەھمەت. بېلگىيەنىڭكى ئاياللار ئىشلىرىغا مەسئۇل ئاياللار خىزمىتىنى ناھايىتى يىللاردىن بېرى ناھايىتى ياخشى ۋايىغا يەتكۈزۈپ ئورۇنلاپ كەلگەن بىزنىڭكى ھۆرمەتلىك غۇنچە مەدىنىمىز بىر شېئىر دېكلاماتسىيە قىلىپ بېرىدىكەن، سەھنىگە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، بۈگۈنكى ھەممىڭلارنىڭ بۈگۈنكى جۇمھۇرىيەت كۈنۈڭلارگە مۇبارەك بولسۇن. مەن تۆۋەندە ئابدۇقادىر جالالىدىننىڭ ۋەتەن ۋە ئىمان دېگەن شېئىرىنى ئوقۇپ بەرمەكچى. ۋەتەن دەپ توۋلىدىڭ، ئىمانىڭ قېنى؟ قەلەملەر تەۋرەتتىڭ، ۋىجدانىڭ قېنى؟ تاڭلارنىڭ ئىشقىدا گۈلخانمەن دېدىڭ، كۆڭلۈم ئاسمىنىدا چولپانىڭ قېنى؟ قەلەمنى مەشئەل قىپ مۈدۈرۈپ ئۆتتۈڭ، ئۆپكەڭمۇ يوغىناپ يۆتىلىپ ئۆتتۈڭ. ۋەتەنگە ئىخلاستا باقساڭ ئېڭىشىپ، قەلىمىڭنىڭ يىلتىزى ياتار چىرمىشىپ. چاقنايدۇ مازاردا فوسفور يالقۇنى، كۆكتىكى يۇلتۇزلار بىلەن سىردىشىپ. بۇ يەردە بۇغرا ھەم ئوغۇز ياتىدۇ، قوقاسقا ئايلانغان يۇلتۇز ياتىدۇ. سەپ تۈزۈپ ھەر رەڭدە پەسىللەر ئۆتۈپ، ۋەتەن دەپ باھادىر نەسىللەر ئۆتتى. ئەۋلادقا پەقەتلا ۋەتەن قالىدۇ، باشلاردىن نى ئەقىل، نەقىللەر ئۆتتى. ۋەتەن چۆچەك ئەمەس، سەجدىگاھىڭدۇر، ۋە يا ئەرمەك ئەمەس، باشپاناھىڭدۇر. ۋەتەن جانان دېدىڭ، جانان تېپىلار، ۋەتىنىڭ بولسىلا ھامان تېپىلار. غۇربەتتە تېنىگەن ساياقلارغىمۇ شاھانە قەسىر ھەم ئايۋان تېپىلار. بەزىدە ۋەتەنسىز سۇلتان بولىدۇ، ئۆزىنىڭ گۆشىگە ئوتۇن بولىدۇ. ۋەتەن ئەسقاتىدۇ ئۆلگەنلەرگىمۇ، نەپسىنىڭ ئوتىدا كۆيگەنلەرگىمۇ. ھەتتا ئوسمىسىنى سېتىپ خوتۇننىڭ، بىر ئۆمۈر تاماشا كۆرگەنلەرگىمۇ. لېكىن ھاقارەتتە قالدى قەبرىسى، تالاي ئاھانەتتە قالدى نەۋرىسى. ۋەتەن بىلەن بىر تەن، ۋەتەن ئىمان بىلەن بىر تەن ئەمەسمۇ؟ ۋەتەن ئىمانسىزغا ماتەم ئەمەسمۇ؟ بىزنىڭ ھۆرمەتلىك ئەركىن سىدىق ئاكىمىزنى بىر شېئىر ئوقۇپ بېرىشكە سەھنىگە تەكلىپ قىلايلى. مەن ھازىر سەل ھاياجان. نۇرغۇنلىرىڭ بىلەن تۇنجى قېتىم كۆرۈشۈشۈم. بىرىنچىدىن، ئىككىنچىدىن، ئىنتايىن ئۇيقۇم كەپ كەتتى. ھازىر ئامېرىكىدا تاڭ ئاتاي دەپ قالدى. شۇڭا ما بىر شېئىرنى مەن 2017-يىلى 10-نويابىر كۈنى يېزىپتىكەنمەن. شۇ جۇمھۇرىيەت كۈنىگە بېغىشلاپ. ئۆزۈمنىڭ شېئىرى جۇمۇ. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. ئېسىمدە بالىلىقىم، ئۇماچ ئەتكىنىم. كالىغا مىنىۋېلىپ خامان تەپكىنىم. قىش ئۈچۈن يەرنى كوللاپ گەمە ياپقىنىم. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. باراتتۇق كۆپ جايلارغا يار-يار ھارۋىدا. ئۇخلايتتۇق باغ ئۆگزىدە يۇلتۇز قوينىدا. مۇڭداشقان تۇغقانلىرىم باغلىق ھويلىدا. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. يۇرتۇمدا ھەممە كىشى مېھرىبان ئىدى. ئاياللار بەك كۆيۈمچان ھەم ئىشچان ئىدى. ئەرلەرمۇ ھېچ يېڭىلمەس قەھرىمان ئىدى. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. ئېسىمدە كۆپ چۆمۈلگەن يېزا ئۆستىڭى. كېچىلەردە ھارۋىلىق ئېزىشلار تېخى. بېلىمگە ئېسىۋالغان پىچىقىم قېنى؟ كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. مەكتەپتە قىز-ئوغۇللار ئىناق شوخ ئىدى. ئانا تىلدا دەرس ئاڭلاپ دىللار توق ئىدى. كىملىكتە ياتلىشىش قەتئىي يوق ئىدى. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. شۇ زېمىن بىزگە ئىدى ئانا ۋە ئاتا. يوقسۇزلۇقمۇ تۇيۇلمايتتى بىزگە ھېچ جاپا. يۈرمەس ئىدۇق ھازىرقىدەك روھسىز ۋە خاپا. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. چەت ئەلدە ئوقۇش ئۈچۈن قاتتىق تىرىشتىم. 5 يىلدا ئۈچ تىل بىلىپ شەرتكە يېتىشتىم. ماگىستىر ۋە دوكتورلۇق تونىغا ئېرىشتىم. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. كۆرۈنەر ئىللىققىنا ئۇيغۇرۇم چەھرى. ئۆزگىچە تەملەر بېرەر بارلىق ئاش نېنى. بىر ماكاندا تۇغۇلغاچ، چىرمىشار جېنى. ما خېتىم بەك كىچىككەن، شۇڭا قويۇۋاتىمەن. بىر ماكاندا، بىر ماكاندا، بىر ماكاندا تۇغۇلغاچ چىرمىشار جېنى، كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. ئىدارىگە قىلغانلىرىم يېقىپ كەتسىمۇ، نەتىجەم تەلەپتىن كۆپ ئېشىپ كەتسىمۇ، ژۇرناللار جىق ماقالەمنى بېسىپ كەتسىمۇ، كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. ياشايمەن بىر يېرىم كەم، ياشايمەن بىر يېرىم كەم ئۆيۈم بولسىمۇ، ھەمراھىم قىز ئوغلۇمدىن كۈيۈم بولسىمۇ، ئەلگە ياققان ئەمىلىم سۆزۈم بولسىمۇ، كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. يۇرت ۋەتەن مۇھەببىتى ئىكەن بىر ئوكيان. تەڭ كېلەلمەس قەدرىگە باشقا ھېچ ماكان. تۇيغۇلار سېغىنىشتىن ياسار بىر ۋولقان، كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. پىغانسىز ئۆتمەس ھازىر بىر سائەت، بىر كۈن. ھەسرەتتە قېتىپ قالدى بارلىق ئاۋاز ئۈن. ئەي ئاللا، قىل بۇ كۈننى تاڭ ئالدىدىكى تۈن. كەلمەيدىكەن چىن بەخت سەنسىز ۋەتىنىم. رەھمەت. ئەلۋەتتە، ئەمدى بىز مۇشۇ بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى بولۇشى سۈپىتىمىز بىلەن، بولۇپمۇ بىزنىڭ ئورۇنلاشقان جايىمىز، بۇ يەردە جامائەت ئەمدى چوڭ بولمىسىمۇ، ئاز بولساقمۇ، بىراق بىزنىڭ ئورۇنلاشقان يېرىمىز ئىستراتېگىيە تەرەپتىن ئەڭ مۇھىم بىر يەرلەرنىڭ بىرى، ياۋروپانىڭ مەركىزىدە تۇرىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھەر يىلى جىق پائالىيەتلەر ئۆتىدۇ. قولىمىزدىن كەلگىچە ئەلۋەتتە ئۇنىڭغا ماسلىشىپ، ياردەم بېرىپ، قۇرۇلتاي بولسۇن، باشقا پائالىيەتلەر بولسۇن، باشقا تەشكىلاتلار بولسۇن، ھەممىسى بىلەن بىللە قولىمىزدىن كەلگەن ئىشلارنى قىلىۋاتىمىز. شۇنىڭغا بۈگۈن بىزنىڭ ئەمدى جامائەت بولسۇن، مېھمانلار بولسۇن، شۇلارغا بىراز بىزنىڭ خىزمەت دوكلاتىمىزنى، بىر يىللىقمۇ، 2 يىللىق؟ 1.5، 2 يىل، 1.5 يىللىق دەپ قويايلى. شۇ خىزمەت دوكلاتىمىزنى مەن ئىنىمىز ئەكبەرگە بېرەي. شۇ خىزمەت دوكلاتىمىزنى بىراز ئاڭلاپ باقساڭلار، بىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىمىزنىمۇ ئاڭلاپ قويۇڭلار. رەھمەت. سىز تۇتامسىز؟ ھە، مەن تۇتۇپ تۇراي. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئەزىز قېرىنداشلار، رەھبەرلەر ۋە بېلگىيەدىن كەلگەن بارلىق جامائەت. مەن بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى 2 يىللىق، يەنى 720 كۈنلۈك خىزمەت دوكلاتىنى 5 مىنۇت ئىچىدە سىلەرگە ئوقۇپ بېرىشكە تىرىشىمەن. قىسقىلا، ھە؟ ئاساسىي نەرسىلەر. ئاساسىي نەرسىلەر. 2021-يىلى 1-ئاينىڭ 21-كۈنى بىز بريۇسسېلدىكى بىر مېدىيادا ئۇيغۇر ۋەزىيىتى ھەققىدە دوكلات بەردۇق. يەنى شۇ ئايدا يەنە تۈركىيەنىڭ باش ئەلچىخانىسى بىلەن كۆرۈشۈپ، ئۇيغۇرلارنىڭكى ۋەزىيىتى ھەققىدە سۆھبەتلەشتۇق. بولۇپمۇ تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنىڭكى قىيىنچىلىققا قالغانلىق مەسىلىسىدە پاراڭلاشتۇق. ۋە شۇ ئايدا يېشىللار پارتىيەسىنىڭ ۋەكىلى سامۇئېل كونرادى ئەپەندىم ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق لايىھەسىنى تەشكىلاتىمىزغا سۇنۇپ، كۆرۈپ چىقىشىمىزغا ئىلتىماس قىلدى. بىز قىسقا ۋاقىت ئىچىدە ئۇنى كۆرۈپ چىقىپ، ئۆزىمىزنىڭ تەكلىپىنى بەرگەن بولدۇق. نەچچە كۈندىن كېيىن بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق تەكلىپ لايىھەسى دۆلەت پارلامېنتىغا سۇنۇلدى. 2021-يىلى 2-ئاينىڭ 25-كۈنى بىز ئوپېن ۋلD، يەنى مۇشۇ بېلگىيەدىكى كۈچلۈك پارتىيەنىڭ بىرى بولغان ئوپېن ۋلD بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بېلگىيەدىكى ۋەكىلى كۇن سۇخ ئەپەندى بىلەن بىللە كىرىپ، ئۇلار بىلەن سۆھبەتلەشتۇق ۋە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە چوڭقۇر مۇھاكىمىلەردە بولدۇق. 3-ئاينىڭ 21-كۈنى سوتسىيال دېموكراتلار پارتىيەسى بىلەن سۆھبەتتە بولدۇق. 3-ئاينىڭ 10-كۈنى يەرلىك قوللىغۇچىلىرىمىز بىلەن بريۇسسېل شەھىرىدە تەشۋىقات ۋارىقىنى تارقىتىپ، 2000 يېقىن تەشۋىقات ۋارىقىنى يەرلىك خەلق ئاممىسىغا تارقىتىپ بولدۇق ۋە تاملارغا پوستېر چاپلىدۇق. 2021-يىلى 3-ئاينىڭ 17-كۈنى بىر ھەپتىلىك سوتسىيال مېدىيا ھەرىكىتى ئېلىپ باردۇق. يەنى مەن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى تۇرىمەن دېگەن سۈرەتنى تۇتۇپ، رەسىمگە چۈشۈپ بىزگە ئەۋەتىپ بەرگەن بولدى. بىر ھەپتىنىڭ ئىچىدە 100 پارچە رەسىمنى يىغىشقا تىرىشقانتۇق، ئەمما 141 پارچە رەسىم يىغدۇق. ۋە بۇنىڭغا يەتتە دۆلەتتىن ئۇيغۇر ۋە ئۇيغۇر بولمىغان قېرىنداشلار قاتناشتى. 3-ئاينىڭ 24-كۈنى دىپلوماتىيە خىزمىتى ئېلىپ باردۇق. ئىككى گۇرۇپپىغا بۆلۈنۈپ، بۇنىڭدا ئابدۇللا ئاكام شامال كومراتى ئەپەندى بىلەن سۆھبەتلەشتى ۋە ياۋروپا پارلامېنتى مۇئاۋىن رەئىسى نىكولا بېر بىلەن پاراڭلاشتى. مەن ئېلۋىيانىڭكى ياۋروپا پارلامېنتىدىكى ۋەكىلى بىلەن پاراڭلىشىپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ھەققىدە سۆھبەتلەرنى بەردۇق. 4-ئاينىڭ 6-كۈنى ئابدۇللا ئاكام فرانسىيەنىڭ C8 قانىلىدا ئۆمەربەگ ئالى بىلەن گۇۋاھلىق بېرىش ھەرىكىتىنى ئېلىپ باردى. 4-ئاينىڭ 10-كۈنى بېيجىڭ ئولىمپىك ھەرىكىتىگە قارشى رەسىم كۆرگەزمىسى ئېلىپ باردۇق ۋە 100 پارچە رەسىم يىغىلدى. 4-ئاينىڭ 14-كۈنى، 4-ئاينىڭ 21-كۈنى، 4-ئاينىڭ 22-كۈنى ئىسلاھات ھەرىكەت پارتىيەسى، خىرىستىيان دېموكراتلار پارتىيەسى ۋە يېشىللار پارتىيەسى بىلەن سۆھبەتتە بولدۇق. يەنە شۇ ئايدا بېلگىيەدە ئوخشىمىغان مېدىيالار بىلەن كۆرۈشۈپ، لاگېر شاھىتى قەلبىنۇر سىدىق خانىم بىلەن گۇۋاھلىق ھەرىكىتىنى ئېلىپ بارغان بولدۇق. 5-ئاينىڭ 4-كۈنى پارلامېنتتا ئېلىپ بېرىلغان گۇۋاھلىق يىغىنى خىتاي كومپارتىيەسىنىڭكى تور ھۇجۇمىغا ئۇچراپ، مەغلۇپ بولدى، ئەمما شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، بىز ئۇيغۇر مەسىلىسىنى قايتىدىن كۆتۈرۈپ چىققان بولدۇق. 5-ئاينىڭ 18-كۈنى ياشلار پارتىيەسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ۋە بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى بىلەن ھەمكارلىشىپ، پارلامېنتتا گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. بۇنىڭغا قەلبىنۇر خانىم كەلگەن بولدى. 6-ئاينىڭ 2-كۈنى سوتسىيال دېموكراتلار پارتىيەسى بىلەن كۆرۈشكەن بولدۇق ۋە ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتتۇق. بۇ يەردە ئۇيغۇرلارنىڭكى بېلگىيەدىكى بىخەتەرلىك مەسىلىسى، ياۋروپا بىلەن خىتاينىڭ سودا كېلىشىمى ۋە ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىدە سۆھبەتلەر بولدى. 2021-كۈنى، 2021-يىلى 7-ئاينىڭ 8-كۈنى ئەڭ ئاخىرىدا بېلگىيەدە 12گە قارشى 125 ئاۋاز بىلەن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن بۇ قارار ئېلان قىلىندى. شۇنداق قىلىپ، بېلگىيە بۇ كۈنى رەسمىي ھالدا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلغان بولدى. 7-ئاينىڭ 15-كۈنى قۇربان ھېيت يىغىلىشى ئېلىپ بارغان بولدۇق. 10-ئاينىڭ 14-كۈنى ئەركىنلىك ئۇنىۋېرسىتېتىدا جەمئىيىتىمىز سامۇئېل كونراتی ئەپەندى بىلەن ئۇيغۇرلار ھەققىدە لېكسىيە بەردى. ۋە بېرلىندا ئۇيغۇر ھەرىكىتى ئېلىپ بارغان ياش ئۆسمۈرلەرنى، ياشلارنى تەربىيەلەش كۇرسىغا تەشكىلاتىمىز ئۆزىمىزنىڭكى ئەزايىمىزنى ئەۋەتكەن بولدۇق. 2021-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى بريۇسسېل شەھىرىنىڭكى ۋەكىللىك خاراكتېرلىك قۇرۇلۇشى بولغان ئاتومىيۇم قۇرۇلۇشىغا بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى بايرىقىنىڭ رەڭگى چۈشۈرۈلگەن ۋە ئۇيغۇرلارغا ئەركىنلىك دېگەن خەتلەر يېزىلغان شۇ بىزنىڭ جۇمھۇرىيەت كۈنىمىزگە ئاتاپ، ئۇ يەردە شۇ ئېكران، شۇ قۇرۇلۇش يورۇغان بولدى. 11-ئاينىڭ 14-كۈنى پراگادا ئېلىپ بېرىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىغا بېلگىيەدىن بەش نەپەر قېرىندىشىمىز ۋەكىل بولۇپ قاتناشقان بولدى. ھەم 2021-يىلى 12-ئاينىڭ 9-كۈنى ئۇيغۇر خەلقئارا سوتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان قىلمىشىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغان بولدى. بېلگىيەدىكى جامائەت ئۇيغۇر خەلقئارا سوتىغا 2000 ياۋرو ئىئانە قىلدى. 12-ئاينىڭ 11-كۈنى بېلگىيەنىڭ مونس شەھىرىدە ئىككى مەكتەپ بىلەن ھەمكارلىشىپ، ئۇيغۇرلار ھەققىدە لېكسىيە بېرىلدى. بۇنىڭغا يەنە ئوخشاش جاسارەتلىك قەلبىنۇر سىدىق خانىم كېلىپ قاتناشقان بولدى. 12-ئاينىڭ 16-كۈنى ماراكەش تۈرمىسىدە ناھەق يېتىۋاتقان ئىدرىس ھەسەن قېرىندىشىمىز ئۈچۈن بىز ماراكەشنىڭ ھەر قايسى دۆلەتلەردىكى ئەلچىخانىلىرىغا يەتتە پارچە ئىمېيل ئەۋەتتۇق. 2022-يىلى 2-ئاينىڭ 1-كۈنى ئۇيغۇر ھەرىكىتى ۋە ئامېرىكا ئەلچىخانىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن بريۇسسېلنىڭ ئاخبارات كۇلۇبىدا روشەن ئابباس خانىمنىڭ ھەدەمنى ئىزدەيمەن دېگەن فىلىمنى قويۇش مۇراسىمىنى ئېلىپ باردى ۋە بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ بىز بۇ تەشكىلاتلار بىلەن بىرلىشىپ ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتقان بولدۇق ۋە بۇنىڭ ئىچىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بار، ئەلۋەتتە. 2022-يىلى 3-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇر ھەرىكىتى يەنە گوللاندىيە تۇرۇشلۇق ئامېرىكا ئەلچىخانىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن پائالىيەت ئېلىپ بارغان بولدى. بۇنىڭغا بىز بېرىپ قاتناشقان بولدۇق. 3-ئاينىڭ 29-ى، 4-ئاينىڭ 20-كۈنى، 5-ئاينىڭ 6-كۈنى يەنە ئوخشىمىغان ئۇنىۋېرسىتېتلاردا ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە سۆھبەتلەرنى ئېلىپ بارغان بولدۇق. 5-ئاينىڭ 7-كۈنى ھۆججەتلىك يىغىلىش قىلدۇق. 5-ئاينىڭ 9-كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن زۇمرەتئاي، رەھىمە مەھمۇد خانىم، ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتىدىن ئېلتەبىر خانىم، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىدىن بابۇر قېرىندىشىمىز، كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىدىن پېتېر ئېرۋىن ۋە لورىسا خانىم ۋە تۈرمىدىكى قەھرىمانىمىز ئىلھام توختىنىڭ قىزى جەۋھەر ئىلھام بريۇسسېلغا كېلىپ، ياۋروپا پارلامېنتىدا قۇل ئەمگەككە قارشى بىر قاتار لوببىچىلىق پائالىيىتىنى ئېلىپ باردى ۋە بىز بۇلار بىلەن ھەمكارلىشىپ، بۇ پائالىيەتلەرنىڭكى غەلىبىلىك ئېلىپ بېرىشىغا ھەمدەمدە بولدۇق. 5-ئاينىڭ 25-كۈنى بېلگىيەدىن يەتتە نەپەر كىشى ۋە كاندىدات ۋەكىللەر گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىگە بېرىپ، ئىككىنچى نۆۋەتلىك ئالىي كېڭەشكە قاتناشقان بولدۇق. بۇ كېڭەشكە بىز بېلگىيە ئۇيغۇر جامائىتىدىن 1000 ياۋرو پۇلنى بۇ كېڭەشكە بىز ھەدىيە قىلدۇق. 2022-يىلى 6-ئاينىڭ 17-كۈنى ئامېرىكىنىڭ ياۋروپا بىرلىكىدىكى بېلگىيەنىڭكى ئەلچىخانىسى ۋە ناتو تۇرۇشلۇق ئەلچىلىرىنىڭ تەكلىپىگە بىنائەن، بريۇسسېلدا ئېلىپ بېرىلغان ئامېرىكىنىڭ مۇستەقىللىق كۈنىگە قاتناشتۇق ۋە بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتقان بولدۇق. 11-ئاينىڭ 9-كۈنى، يەنى تۈنۈگۈن ۋە ئۇ ئالدىن ئۈچ كۈن ۋە تۈنۈگۈن بۇ يەردە بۇ پائالىيەتلەرنى قىلغان بولدۇق. بۇ يەردە ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تۈركىيەدىكى تەشكىلات ۋە ھاسەنە تەشكىلاتى بىلەن بۇ پائالىيەتنى روياپقا چىقارغان بولدۇق. بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ بىز ھاسەنە تەشكىلاتىغا مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. ئەمدى بۇ يەردە نامايىشنىڭ گېپى چىقمىدى. بىز 2021-يىلى 1-ئاينىڭ 1-كۈنىدىن 2022-يىلى 11-ئاينىڭ 11-كۈنىگىچە جەمئىي 36 قېتىم، 2 يىلدا 36 قېتىم بېلگىيەنىڭ ئوخشىمىغان ئۈچ شەھىرىدە، جەنۋەدە، فرانسىيەنىڭ پارىژدا 36 قېتىم نامايىش ئېلىپ بارغان بولدۇق. شۇڭا قېرىنداشلار، بۇ بىزنىڭكى قىلغان پائالىيىتىمىز، بىز بېلگىيەدىكى جامائەتنىڭ قوللىشىغا ئېرىشكەن بولدۇق. ئەلۋەتتە، جامائەتكىمۇ بېرىدىغان ھېسابىمىزنى بېرىشىمىز كېرەك. ۋە ئاخىرىدا جامائەتنىڭكى بىزنى قوللاپ بەرگەنلىكىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ۋە شۇنىڭ بىلەن بىرگە بىز دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى ئوخشىمىغان ئۇيغۇر تەشكىلاتلىرى بىلەن زىچ ھەمكارلىق ئورنىتىپ، ئۇيغۇر دەۋاسىنى ئاڭلىتىشقا كۈچەپ كەلدۇق. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، كانادادىن كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى، ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى، كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى دەيمىز، مۇشۇنىڭغا ئوخشاش لوندوندىكى ستوپ جېنوسايد دېگەن تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ، ئۆزىمىزنىڭ قولىدىن كەلگەننى قىلىپ كەلدۇق ۋە ھەممىڭلارنىڭ قوللاپ، ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن قوللاپ بەرگىنىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. رەھمەت، ئەكبەر. ئەكبەر ئەمدى ھېلىقى قىسقا-قىسقا دەپ كەتتى، بەزى نېمىلەرنى ھېلىقى كەڭرى دېمىدى، ئەلۋەتتە. يەنە مۇنداق قوشۇمچە دەپ قويغىنىم بار. مەسىلەن، مۇشۇ قىرغىنچىلىقنى، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان قىرغىنچىلىقنى قوبۇل قىلىش ئۈچۈن ئىككى-ئۈچ نېمىنى، پارتىيەلەرنى دېدى. بىراق بىز پۈتكۈل مۇشۇ بېلگىيەدىكى پۈتكۈل بارلىق پارتىيەلەر بىلەن كۆرۈشۈپ چىقىپ، ھەم شۇ ۋەزىيەتنى چۈشەندۈردۇق. چۈنكى كۆپ ھېلىقى پارتىيەلەرنىڭ ئەزالىرى يا بولمىسا ھەم شۇلارنىڭ باشقانلىرى دەيمىز، پرېزىدېنتلىرى بىلەن، رەئىسلىرى بىلەن كۆرۈشتۇق. بەزىلىرى خەۋىرى يوق ئادەملەر كۆپ بولغان. ئۇنىڭدىن كېيىن ئۆزلىرىنىڭ نېمىسىنى يۆتكىدى-دە بىز تەرەپكە. ئۇ بىر، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر تەرەپ دېيىلىپ كەتتى، بىراق تولۇق ئەمەس. مەسىلەن، بېلگىيەدىكى بارلىق ئالىي ئوقۇش نېمىلىرى، ئورۇنلىرى، ئۇنىۋېرسىتېتلار دەيمىز، ھەممىسىگە كىرىپ، يارىمىدىن ئوشۇقىغا بىزنىڭ شاھىت، كامپ شاھىتىمىز قەلبىنۇر سىدىق قاتناشتى. بەزىلىرىگە كېلەلمىگەن ۋاقىتلىرىمۇ بولدى. بىراقتا مۇشۇ بېلگىيەدە ئۇنىۋېرسىتېت قالمىدى، بىز بېرىپ، ئۇ يەرگە لېكسىيە بېرىپ، مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر داۋاسىنى تونۇشتۇرغىنىمىزغا دەيمەن دەپ، ھەممە يەرگە بېرىپ كەلدۇق. ھېچقانداق بىر ئۇنىۋېرسىتېتمۇ قالمىدى مۇشۇ ۋاقىتقىچە. شۇنىڭغا ئەمدى مۇشۇ پائالىيەتلەرنى قىلىۋاتقان بىرىنچى ئەكبەرمۇ دەپ كەتتى، بىزنىڭ جامائەتكە كۆپ رەھمەت. ياردەم بېرىۋاتقان، ئىقتىسادىي بولسۇن، مەنىۋى ھەم نېمىدىن ياردەم بېرىۋاتقان. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ مۇشۇ تەشكىلات ئەزالىرىنى مەن شۇ يەرگە بىر چاقىرىپ بىر تونۇشتۇرۇپ قوياي دەيمەن. ئەمدى كۆپۈڭلار مېنى ھەم ئەكبەرنى تونۇيسىلەر، باشقا ھەيئەتلەرنى تونۇمايسىلەر. شۇ ئەمدى بولۇپمۇ چەت ئەلدىكى مېھمانلارغا دەيمەن. ئەمدى مۇشۇ بىزنىڭ بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ھەيئەت ئەزالىرى. ئەكبەرجان. ئەكبەرجان ئەمدى بىزنىڭ مۇشۇ تاشقى ئىشلارغا، مېدىيا ھەم نېمە، ئىنتېرنېت ۋاسىتىلىرى بولسۇن، ئاشۇ ئارقىلىق خىزمەت قىلىدىغان خادىمىمىز. ئەمدى مېدىيا دەپ قويىمىز، بىراقتا ھەممە ئىشنى ئۆزىمىز قىلىمىز. قانداق ئىش بولمىسا ھەممىنى قىلىمىز، بىراقتا ئۇنىڭ خىزمىتى شۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ ئەمدى باش كاتىپىمىز دەيمىز. باش كاتىپىمىز دېگەن، ئالدىن ئىشلىدى باش كاتىپ بولۇپ، ھازىر ئەمدى بىز ئۇنى تەربىيەلەپ قۇرۇلتايغا بېرىۋەتتۇق. بىزنىڭ ئىتتىپاق. مانا. بىزنىڭ مۇشۇ تەشكىلاتىمىزنىڭ باش كاتىپى. ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، دۇق تىۋىنىڭ رىياسەتچىسى. ئۇنىڭدىن باشقا ئاياللار كومىتېتىنىڭ مۇدىرى غۇنچەن. كېلىڭ. ئەمدى مالىي ئىشلارنىڭ مۇدىرى ئىبراھىم. دىنىي ئىشلارغا بىزگە مەسئۇل ئابدۇغېنى قارىم. سامسىلار ئوخشاپتىما؟ مۇشۇ بىزنىڭ قارىم. چۈنكى سامسىلار قارىم يېڭى بىر تىجارەت ئاچتى. ياشلار كومىتېتىنىڭ مۇدىرى ئابلىكىم. ئەمدى ئاقساقاللار تەرەپتىن باش مەسلىھەتچىمىز قۇربان ئاكا. رەھمەت ئاكا. رەھمەت ئاكام بار؟ نۇقەت ئاكا. چىقىپ. يەنە بىر. گۈلجەننەت. بىزنىڭ رىياسەتچى، ھەر قانداق بۇيۇملارغا، قانداق دەيمىز، ئورۇنلاشتۇرۇلغان، ھەممىگە مەسئۇل بىزنىڭ گۈلجەننەت سىڭلىمىز. ئۇنىڭكى يەنە بىر قېرىندىشىمىز بار ئىدى، نۇرئەخمەت. بۇ ئاغرىپ قالدى. نۇرئەخمەت ئاكام، ئىككى نۇرئەخمەت بار، بىرى تالاغا چىقىپ كەتكەن ئوخشايدۇ، يەنە بىرى ئاغرىپ قالدى. مانا بىزنىڭ مۇشۇ بىرلىك ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ھەيئەتلىرى، بىر ئالقىش قويساڭلار، چاپلەپ قويساڭلار. كۆپ رەھمەت. مانا بىز ئەمدى ئاز بولساقمۇ قولىمىزدىن كەلگەن ئىشلارنى قىلىۋاتىمىز، بىراز ئاڭلىدىڭلار. ئەمدى بۇ يەردە قىسقا بولسىمۇ دەپ قويدۇق. بىراق كېلەچەكتىمۇ خۇدايىم بۇيرۇسا ئىنشاللا قولىمىزدىن كەلگەن ياردەملەر بولىمىز. داۋالار بولسۇن، باشقا نەرسىلەر بولسۇن، ھەر قانداق ئىشلارغا بىرگە كەلسەڭلار، بىز بار. رەھمەت. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئەمدى بۈگۈنكى مۇشۇ نېمىگە، پائالىيەتكە كۆپ كۈچ چىقىرىپ قىلغان، ئۇنى دەيمەن دەپ ئۇنتۇپ قاپتىمەن. مۇشۇ بريۇسسېل شەھىرىنىڭ يىگىت بېشى توختام دادىسى بىلەن تاماقنى قىلىپ، ھازىر تەييار قىلىۋاتىدۇ. يەنە بىر ئۈچ-تۆت بالا بار، يەتتە-سەككىز بالا قېشىدا. بۇلار ھازىر تاماقنى ئەكەۋاتىدۇ. بىراز نېمە قىلساڭلار، ھازىر بىز سىلەرگە پولۇنى تەقدىم قىلىمىز. زىلالەنىڭ نومۇرى باركەن. زىلالە قىزىمىزنىڭ. يەنە بىر كىچىك بىر قىزىمىزنىڭ ئۆزىنىڭ ھۈنىرىنى كۆرسىتىمەن دەيدۇ، زىلالە. تاماق كەلگۈچە. تاماق ھازىر كېلىۋاتىدۇ، كېلىدۇ. ھازىر 5 مىنۇت، 5-10 مىنۇت كېيىن بولىدۇ. زىلالە قىزىمىز بىزنىڭ دوكتور رىشات ئىنىمىزنىڭ قىزى. بىلىنىپ تۇرىدۇ، جەلىلا بالىلىرى. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاپالار، دادىلار، ھەدىلەر، ئاكاشلار. مەن سىلەرگە سۇلتان بۇلۇتنى ئېيتىپ بېرىمەن. سۇلتان بۇلۇت خان ئۆتكەن، ئۇيغۇرۇمسەن جاھاندا، ئالەم شاھىت بولغانتى، سەن تارىخنى يازغاندا. سۇلتان بۇلۇت خان ئۆتكەن، ئۇيغۇرۇمسەن جاھاندا، ئالەم شاھىت بولغانتى، سەن تارىخنى يازغاندا. دوست دېگەنلا ئاددىي بوش، ئىنساپ بارمۇ شەيتاندا؟ خان جەمەتى ئۇيغۇر بىز، ئەسىر ئاتلاپ ماڭغاندا، ئەسىر ئاتلاپ ماڭغاندا. ئاتلاندۇق بىز بۈگۈن بۇ ئۇلۇغ بار مارشىمىز بۇ ئالەمگە. ئەركىنلىك مەشئىلى يانسۇن ھەر يەردە، يانسۇن ھەر يەردە. سۇلتان بولۇپ خان ئۆتكەن ئۇيغۇرۇم سەن جاھاندا، ئالەم شاھىت بولغانتى سەن تارىخنى يازغاندا. خان جەمەتى ئۇيغۇر بىز ئەسىر ئاتلاپ ماڭغاندا، ئەسىر ئاتلاپ ماڭغاندا. ئاتلاندۇق بىز بۈگۈن بۇ ئۇلۇغ بىر جەڭگە. ئاڭلانسۇن جەڭ مارشىمىز بۇ ئالەمگە. ئەركىنلىك مەشئىلى يانسۇن ھەر يەردە، يانسۇن ھەر يەردە. دادىلار، ئاپىلار، ئاكاشلار، ھەدىلەر. قۇياش يېيىشكە بولمايدىغان نان، ۋەتەن بېرىشكە بولمايدىغان جان.